ناظرين ڪراچي جي موسم انتهائي خوشگوار ٿي وئي آهي، جنهن کي انجواء ڪرڻ لاء شهرين پاران تفريح ۽ موسم جو مزو وٺڻ لاء سمنڊ جو رخ ڪيو ويو آهي. ان حوالي سان شهرين پاران ڌرتي ٽي وي جي رپورٽر بشير ميرجت سان موسم بابت هن ريت ويچار ونڊيا ويا آهن. جي بلڪل اڄ موسم به انتهائي خوبصورت آهي ۽ جيڪو آ سو آسمان بادلن سان ڀريل آهي. پاڻ هن وقت ڪراچي ڪلفٽن سي ويو تي موجود آهيون جتي هيء دلڪش انتهائي جيڪي منظر آهن اهي شهري انجواء ڪري رهيا آهن موسم خوبصورت ٿي وئي آهي دلڪش ٿي وئي آهي ڇو ته موسميات کاتي پاران برسات جي جيڪا اڳڪٿي ڪئي وئي آهي ان کان پوء جيڪي جهڙالي موسم آهي ان کي هتان جا شهري جيڪو آهي سو انجواء ڪرڻ جي لاء هتي پهتل آهن اچو ته پاڻ انهن سان ڳالهه ٻولهه ڪريون اڄ جي موسم جي حوالي سان ته هو ڪيئن ٿا انجواء ڪن. بهت اچها فيل ڪر رهي هون موسم بهت اچها هو رها هي اور بهت اچهي هوا چل رهي هي ابهي ڊرائيو ڪر ڪي بهي آئي هون يهان سي تو بهت مزا آيا سمندر تو آئي يهان پي ويڪينڊز مين آئي اچها لگتا هي موڊ فريش هو جاتا هي اچهي هوا چل رهي هي يهان پي تو بهت اسٽريس هوتا هي لائيف مين تو ٿوڙا يهان بندا آئي تو ٿوڙا انجواء ڪري پيسفل ماحول هي تو. ڏاڍو ڀلو پئي محسوس ڪران ۽ ڪافي ٽائيم کان پوء هتي اچڻ ٿيو آهي ايٽ ليسٽ 5 يئرس کان پوء. ۽ ڏاڍو بهترين لڳو پيو آهي پهرين معنيٰ ٿورو هوندو هئس ربش وغيره ۽ هاڻي جيڪو آهي ايڏي ڪلين پيو لڳي ۽ ماڻهو به خوب انجواء پيا ڪرن تان ڏسي ٿا سگهو منهنجي پويان ايڏي ساري رش آهي ايڏي سارا ماڻهو آهن. بهت موسم اچها لگ رها هي يهان ڪي سمندر يهان پي بهت هي هوا چل رهي هي بهت تيز اور گرمي ۾ بهت مزا آ رها هي يهان پي. بهت اچها هي بهت پيارا هي بهت مزا آيا بهت ذهني سڪون ملتا هي يهان پي آڪي اور بهت اڇي هوا چل رهي هي سب ڪو آنا چاهيي اور ٿوڙا سا انجواء ڪر ڪراچي ڪا فائده اٺانا چاهيي هماري ڪراچي ۾ الله تعالي ني يه ديا هي الله تعالي هماري ڪراچي ڪو بهت آگي لي جائي اور ساري مسئلي مسائل حل هو اس ڪي. موسم ماشاء الله اهڙو ڀلو لڳو پيو آهي مون کي ته ٻه ٽي سال ٿي ويا آهن پير جهري پيو آهي آئون اچي ڪونه پئي سگهان اڄ آئون آئي آهيان تمام الله جا لک احسان شان شڪر اسان ٽنڊو ڄام کان آيون حيدرآباد کان به اڳيان. هم ني انجواء ڪر ڪي آئي بچي ڪي ساٿ. بيٽا ميرا آيا ڪهه رها ٿا هم چلتي هين بابا سي ويو چلتي هين هم ني بولا چلين ڀئي آپ چلين ان موسم ڪو انجواء ڪرين موسم ڪو انجواء ڪرني ڪي لئي آئي هين بهت پيارا موسم هي ڪراچي ڪا. عبدالله شاھ غازي ڪي مزار پي گئي پهلي پھر يھان پر آ گئي اب يي ڪي موسم اڇا ھي اب پاني ۾ انجواء ڪرين گي جا ڪي. جي بلڪل هتي ڪراچي ساحل تي پهتل شهري جيڪي اڄ جي جيڪي خوبصورت انتهائي دلڪش موسم آهي ان کي انجواء ڪرڻ جي لاء پهتا هيا پاڻ انهن سان ڳالهه ٻولهه ڪئي سين. هنن جو چوڻ هو ته اڄ ڇٽي جو ڏهاڙو آهي ۽ موسم به انتهائي وڻندڙ خوبصورت آهي جنهن کي انجواء ڪرڻ جي لاء اڄ ڪراچي ساحل تي پهتا آهيون ۽ خوبصورت موسم جو جيڪو سو مزو وٺي رهيا آهيون هونء به ساحل سمندر تي هونء عام ڏينهن ۾ مزو هوندو آهي پر جيڪي ويڪينڊ جا ڏينهن هوندا آهن اتي شهرين جي رش هوندي آهي ان جي ڪري اڄ جيڪا موسم آهي اها انتهائي وڻندڙ آهي جنهن کي انجواء ڪري رهيا آهيون ڪئميرا مين شهزاد سليم سان گڏ بشير ميرجت ڌرتي ٽي وي نيوز.